या खालिस ऐसे भी लिखी जाती है, कैसी इतनी है ना या नून या मामा ताया साया नून नून बा मामा ता नून लाम बा या लाम या ता लाम सा लाम इसी यहाँ से याद करो नून खा या हा बा जीम बा यामीम नून मीम तामीम सामीम مےٚ ہٲے کَرنا دَپان مےٚ تٔمۍ سُنٛد نمبر مےٚ دوٚپمَس ژٕے کَرُس فون تٔمۍ کوٚر نَے فون پَتہٕ مےٚ وٕنی کَران فون مےٚ تُلسٕے نہٕ إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون شاباش آگے میں ونس آگے کیا اس کے آگے پھر بولو فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين اس کو پھر یاد کرو اللذین سے کہاں سے جیسے آپ نے وقت تین سے پڑھا نا ثم رددنا اسفل السافلین ایسے وہاں سے آگے بھی یاد کرو اللذین آمنوا وعملوا الصالحات فلهم اجر غیر ممنون فما يكذبك بعد بالدين أليس الله أحكم الحاكمين آپ کو یاد ہے لیکن آپ وہاں رک جاتی ہے چلو ابھی پر اب تاسیس کو سارا آپ نہیں کرو بات دال یہ ہے یہ کیا ہے قرآن دِس قرآن ذکر بسم اللہ بسم اللہ بسم اللہ بسم اللہ ادھر نہیں کھولتے
Ta, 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 ta,